بن کے تاریکیوں میں ضیا آ گئے، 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 مصطفیٰ آ گئے، مصطفیٰ آ گئے، مصطفیٰ آ گئے۔ سارے میرے نال ایک واری ذرا تھوڑا جا محبت نال میرے نال جملہ کہہ چھڈو نا، مصطفیٰ آ گئے۔ اج کوئی کہندا مینوں من لے، کوئی کہندا میرا طریقہ، کوئی کہندا میرا طریقہ، لیکن میں اس نو کہن لاوا لے کے گودی میں ان کو کہے سادیا، لے کے گودی میں ان کو کہے سادیا، لے کے گودی میں ان کو کہے سادیا، لیجئے حسن کی انتہا آ گئے، حسن کی انتہا آ گئے، لیجئے حسن کی انتہا آ گئے، مصطفیٰ آ گئے۔ پروانے سپاہی پیچھے بیٹھے نے، بلکہ پوری پورے پاکستان دے اندر، بلکہ ایک دن میں مانسرے سا تو حضرت مانسرے جو ہے نا اتھے ملاقات ہو گئی ہے، تو میں کہا حضرت کتے گئے؟ کہنے لگے گلگت گئے ہوئے سن۔ میں کہ کس واسطے؟ کہندے نے ایک کوئی کام میں، اور اوہی میں گل کہنے لگا ماں، توجہ کریں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کیوں حشر تک بن کے وہ پیشوا آ گئے، حشر تک بن کے وہ پیشوا آ گئے، حشر تک بن کے وہ پیشوا آ گئے، مصطفیٰ آ گئے۔ تسی میرے نال ایک بار یار کہہ دو تھوڑا جا ذوق چلنا، مصطفیٰ آ گئے۔ آج اسی کہنے کے جڑے پہلے انبیاء علیہ السلام دے جتنے بھی دین سن، آج کوئی اگر کوئی نواں اپنا کوئی طریقہ یا اپنا کوئی دین لے کے آوے گا تو چلن دیواں گے؟ چلن دیواں گے نہیں؟ الحمدللہ اکابرین علماء دیوبندہ ایت وطیرہ ہے، ٹھیک ہے، ہر دور دے اندر
हर बातल दे आगे अगर कोई डट के खड़ा है ना तो उसनु उलमाए देवबंद कहंदे ने। तो इस वास्ते सी मैं जुमला कहन लगा, तवज्जो करी। पहले अदियान सारे खत्म हो गए, पहले अदियान सारे खत्म हो गए, पहले अदियान सारे खत्म हो गए, पहले अदियान सारे खत्म हो गए। क्यों क्यों? क्योंकि अब खातमुल अंबिया आ गए, क्योंकि अब खातमुल अंबिया आ गए, क्योंकि अब खातमुल अंबिया आ गए। मुस्तफा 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 आ गए, मुस्तफा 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 आ